السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو سجاڳ نيوز ون ۽ آئون آهيان وزير انڙ قاضي احمد مان خبر شامل ڪيون ٿا موب جوڻو جي قاضي احمد ترڇي ٻيلي ۾ ٻيلي کاتي جي ڪارروائي جنهن ۾ وڏي پيماني تي افراتفري ٿي اڄ جو آپريشن مشينن ۽ ٽريڪٽرن جي برعڪس 20 کان 25 اسپري ڊٻن سان ليبر ذريعي ڪيو ويو جنهن ۾ سائي فصل کي زهريلي دوا جي اسپري ذريعي ختم ڪرڻ جو انوکو تجربو ڪيو ويو. آپريشن جي شروعات سومر مهر وٽان ٿي جتي سومر مهر، بيدل مهر ۽ عادل مهر آپريشن روڪڻ لاء ڪافي سخت مزاحمت ۽ سخت احتجاج ڪيو. ڪجهه ماڻهن پاڻ ساڙڻ جي پڻ ڪوشش ڪئي پر آر ايف او عزيز ڏاهاڻي ضلعي جي وڌيڪ پوليس نفري گهرائي S H O Gulzar Marri جي اڳواڻي ۾ وڏي ڪوششن کانپوء اسپري ڪرايو ويو پر مهرن جي ويڙهه ۾ اٺ اسپري مشين جا نوزل ۽ پائيپ ٽٽي پيا. سومار مهر ۽ سندس برادري جو چوڻ هو ته ٻيلي کاتي جي زمين نه پر سندن سروي زمين آهي، اهڙي قسم جو ڪيس پڻ ڪورٽ ۾ هلندڙ آهي. عزيز ڏاهاڻي جو چوڻ هو ته سول ڪورٽ مان ٻيلي کاتي سومار مهر کان ڪيس کٽيو آهي جڏهن ته مقامي ماڻهن جو چوڻ هو ته روينيو وارن پئسن عيوض ڪوڙا ڪاغذ ماڻهن کي ٺاهي ڏنا آهن جن جي قانوني ڪا به حيثيت ناهي ان ڪري ڪورٽ انهن کي نٿي مڃي. آر ايف او جو چوڻ هو ته اسان کي سروي آف پاڪستان جي سيٽلائيٽ نقشي مطابق سپريم ڪورٽ حڪم تحت ڪارروائي ڪري قبضا هٽائڻا آهن ان ڪري هي ٻني ٻيلي کاتي جي رينج ۾ آهي اسان کي ڊي ايف او ۽ چيف جو حڪم آهي ڪنهن به قيمت تي زمينون آزاد ڪرائڻيون آهن اهڙي قسم جي ڪارروائي کان پوء ڪجهه شرپسند ماڻهن ٻيلي کاتي ۽ ايس ايف ايم جي ملازم نگهبان محمد امين جمالي تي اوچتو حملو ڪري کيس سخت مارڪٽ ڪري سندس وردي ٽوپي ۽ موٽر سائيڪل ڦري بند کان هيٺ اڇلي باهه ڏيڻ جي ڪوشش پڻ ڪئي جنهن کي رڙين تي آر ايف او ۽ مقبول مهر پوليس ساڻ ڪري بچائي ورتو جڏهن ته چار شرپسند موقعي تي فرار ٿي ويا ان کان پوء آپريشن ۾ تيزي آئي جواڻ جتوئي، حاجي خان مهر، راهب رد ۽ وزير راهوء جي 200 ايڪڙن تي زهريلي دوا جو اسپري ڪري ٻيلي جي زمين تي ڪاهيل ڪڻڪ، چڻا، سريء جو فصل تباهه ڪري ڇڏيو، جڏهن ته اڄ پوليس جي آفيسر رينڪ جي ڪمي ڪري آپريشن ۾ ڪافي ڏکيائون ۽ تڪليفون ۽ مزاحمت کي منهن ڏيڻو پيو ٻيلي کاتي کي، جنهن کي آر ايف عزيز ڏاهاڻي دليريء سان منهن ڏنو ۽ سڀني انڪروجن کي هڪڙو ئي ٽريٽ ڪيو. ياد رهي ته تر جي ٻيلي جي ٽوٽل ايراضي 918 ايڪڙ آهي، جنهن ۾ 50 ايڪڙ ايس ايم ايف او ريجنيٽ ٻيلو 2018 ۽ 19 ۾ پوکيو هو، سولر مشينن جي پاڻي تي باقي زمين تي قبضو هيو، جنهن مان 200 ايڪڙ اڄ آزاد ڪرايو ويو آهي ۽ 300 ايڪڙ خالي پيل آهي پر ضرورت ان ڳالهه جي آهي ته 900 ايڪڙن تي مڪمل ٻيلو ڪيئن آباد ٿيندو؟ سجاڳ نيوز ون ۾ في الحال ايترو ئي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو سجاڳ نيوز ون. مليل آهن ۽ هتي ٻي صورتحال پئي ڏسڻ ۾ اچي. صورتحال توهان ڏسي رهيا آهيو توهان جي اکين جي سامهون آهي ماڻهو ريزسٽ ڪن پيا اسين چاهيون پيا ته طريقي کان اسان جي ڪارروائي فيئر نموني سان ٿئي جي ها پر ماڻهو وري به ريزسٽ ڪن پيا نفري اضافي اچي وئي آهي توهان جي سامهون ايس ايچ او صاحب اچن پيا انهن سان وڌيڪ ڳالهه ٻولهه ڪري ان شيء تي ڪو اسٽريٽجي توهان کي ڇا احڪامات ملن مٿان آفيسرن کان ۽ هي ڪهڙي علائقي ۾ پاڻ بيٺا آهيون؟ هي پاڻ ترڇي ٻيلي ۾ بيٺا آهيون احڪامات پنهنجو آفيسرس کان ويندي supreme court ۽ honourable Sukkur high court تائين جيڪي آهن توهان ٻيلي جي زمينن تان قبضا خالي ڪرايو هاڻي هتي هي فصل ڪاهيل آ اسين فصل کي اسپري ڪري جيڪي تباهه ڪرڻ کي چيون پيا پر هاڻي هي رڪاوٽ آهي. هي ڪير پيا رڪاوٽ ڪن؟ هي هتان جا جيڪي آبادگار آهن ڪجهه آبادگار آهن ڪجهه قبضا خور آهن ها انهن جي پنهنجي هڪڙي دعويٰ آهي ۽ پنهنجو جيولاجيڪل سروي آف پاڪستان وارن جڏهن ڊيمارڪيشن ڪئي لاسٽ ايئر ۾ ته ان ڊيمارڪيشن تحت جيڪا هي ٻني فاريسٽ ڊپارٽمينٽ کي انهن هينڊ اوور ڪئي. هي جيڪا به آهي جتي هينئر جي ٿئي بلڪل پيو ها جتي اسين هينئر بيٺا آهيون پر جي هن ها جو هڪڙو پنهنجو ڪليم آهي هي هاء ڪورٽ ۾ پنهنجو سوري ان ۾ سيشن ڪورٽ ۾ هڪڙو ڪيس به هلي پيو هنن جو سو ان جي ڪري جيڪا هي ماڻهو رجسٽر ڪندا ته اسانجو ڪيس جيستائين ڊسائيڊ نه ٿئي تيستائين جيڪا تان هن شي کي هٿ نه لايو پر هي جيڪي سپريم ڪورٽ آف پاڪستان مان يا جيڪي پنهنجو ڪمشنر صاحب کان جيڪي هي اليگل الاٽمينٽ سڀ جيڪي ڪينسل آهن هي آهي اليگل الاٽمينٽ جو ئي سلسلو هڪڙو تنهن جي ڪري هي ڊيمارڪيشن کان پوء فزيڪلي جيڪي آهي هي بائونڊري فاريسٽ ڊپارٽمينٽ جي ئي آهي. عارف صاحب اڄ توهان صبح کان لٿا هو ڪاروايون ڪجهه ڪيون اٿو هتي ديهه ترڇي ۾ سري. ڪاروايون اسين ڪجهه جيڪي ست اٺ ايڪڙ تي پويان ڪري آيا آهيون صبح کان وٺي هي ماڻهو اهي ڪنهن ريزسٽ جون ڪن پيا. زمينون هيون پوئتي جيڪي. جتوئي برادري جا آهن ڪجهه ماڻهو جي ها. نالو ايگزيڪٽلي مونکي ياد ڪونهي ڪو ڪو سڪندر جتوئي ٻڌائين ٿا اسٽاف وارا ان جا ڪي ٻه ٽي ايڪڙ هئا جن کي شروعات اسان اتان ڪئي ۽ شروعات کان پوء هي ماڻهو اچي ويا ته وري هي ڪم ٻن اڍائي ڪلاڪن کان ٽن ڪلاڪن کان رڪيو پيو آهي. اڄ جيڪا ترتيب آهي اها ڪنهن جوڙي آهي ٿوري مختلف پئي ڏسڻ ۾ اچي پوئتي دوستن ساٿين کي توهان جي انتظاميا هي ملا مزدور آندا آهن جن کي پويان کان اسپري آهن اهو ڪي طريقي ڪار ڪيو ٿو وڃي. اصل ۾ اسان ڪافي ٻيلن ۾ توهان جي سامهون جتي آپريشنس ڪيا جنهن ۾ لاکاٽ ٻيلو هو، ڪنداها يا سکپور ٻيلي ۾ جيڪي آپريشنس اسان ڪري آيا آهيون ته انهن ۾ ماڻهن هڪڙو طريقي ڪار اپنايو ته ماڻهو اسان جي پهچڻ کان اڳ ۾ فصل ۾ پاڻي پيا ڇڏي ڏين جنهن جي ڪري ٽريڪٽر وغيره ان زمين تي هلي ڪونه پيا سگهن سو اسان ڊفرنٽلي هڪڙو طريقي ڪار اپنايو ته اسان هي جيڪا ڪيميڪل آهي هڪڙي اسپري آهي جنهن کي اسان فصل کي لڳايون ٿا ان سان هي فصل تباهه ٿي ويندو پوء ان ۾ ماڻهو ڀلي پاڻي به ڇڏي ته اسان کي رڪاوٽ ڪانه ٿي ٿئي ڪم ڪار ۾. سر پهرين اهو اڪثر هينئر به چيو پيو وڃي پهرين به چيو ويندو ته ننڍن آبادگارن تي ڪارروائي ٿئي ٿي وڏن جيڪي بااثر آهن جن وٽ هزارين ايڪڙ سوين آهن انهن تي ڪانه ٿي ٿئي ان حوالي سان توهان جو ڇا چوڻ آهي؟ نه اها هڪڙي بيس ليس جيڪا ڳالهه آهي توهان پاڻ به پوئين آپريشنس ۾ هئا جن سياسي فگرن جا مان نالا ڪونه ٿو کڻان. توهان جي اکين جي سامهون انهن جي جيڪا زمينن تي ڪارروايون ٿيون هتي لاکاڙ ۾ بااثر ماڻهن جي زمينن تي ڪارروائي ٿيون هي ڪارروايون جيڪي بلا تفريق هلن ٿيون ڪنهن کي ڪنهن جي خلاف ڪو ٽارگيٽڊ جيڪا ڪارروايون ڪونهن ڪي.